ديو ڪي جئي. سائين لهڻا رام. رام صاحب ڪي جئي. سائين لالا رام. راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن تن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. مان بلهاري وڃان لک وار پرڀو صد وار توسان مان قربان وڃان هر وار توسان مان قربان وڃان مان بلهاري وڃان لک وار پرڀو صد وار توسان مان قربان وڃان هر وار توسان مان قربان وڃان. جڏهن ياد پوي مون کي نالو تنهنجو، جڏهن ياد پوي مون کي نالو تنهنجو، مان ته مئل مٽيء مان جيئري ٿيان، مان ته مئل مٽيء مان جيئري ٿيان. مان بلهار وڃان لک وار پرڀو صد وار توسان مان قربان وڃان هر وار توسان مان قربان وڃان. گڻ تنهنجا مان ويٺي ڳايان، گڻ تنهنجا مان ويٺي ڳايان، پنهنجي ٻانهيء تي ڪر ٻاجهه مٺا، پنهنجي ڪوليء تي ڪر ٻاجهه مٺا. مان بلهاري وڃان لک وار پرڀو صد وار توسان مان قربان وڃان هر وار توسان مان قربان وڃان. پاپي من منهنجو ڀلي جو پيئرو، پاپي من منهنجو ڀلي جو پيئرو، مون کي اڳيان انڌير کان پار ڪجو، مون کي اڳيان انڌير کان پار ڪجو. مان بلهاري وڃان لک وار پرڀو صد وار توسان مان قربان وڃان هر وار توسان مان قربان وڃان. اوٽ گرو مهاراج مون کي تنهنجي آهي، اوٽ لالا راج مون کي تنهنجي آهي، مان ته چرن ڪمل جو ڌيان ڌريان، مان ته چرن ڪمل جو ڌيان ڌريان. مان بلهاري وڃان لک وار پرڀو صد وار توسان مان قربان وڃان هر وار توسان مان قربان وڃان. تنهنجا ستگر منهنجا سائين، ننڍڙا گرديو منهنجا سائين، مون کي درشن ڏيو ته مان هار ڪيان، مون کي درشن ڏيو ته مان هار ڪيان. مان بلهاري وڃان لک وار پرڀو صد وار توسان مان قربان وڃان هر وار توسان. ڏسڻ ۾ کڻي ستگرن جي شيوا جو ڦل معموليء کان معمولي ٿو لڳي، سنسار جي شيوا جو ڦل وڌيڪ، پر اهو سچ ڄاڻ، حقيقت ۾ ستگرن جي شيوا جو ڦل بي انت ۽ فائدي وارو آهي. ڏسڻ ۾ ڀلي ننڍو لڳندو هجي، گروء جي شيوا جو ڦل ۽ سنسار جي شيوا جو ڦل وڏو. وڏو معنيٰ ڪيئن لڳندو آهي، ان ۾ اسان جو نالو ٿيندو آهي. ڪوئي به ٻاهرين شيوا ڪندا آهيون نه، ڪٿي دان ڏينداسين، ڪٿي ڪجهه ڪنداسين، اسڪول ۾ ڏينداسين، مندرن ۾ ڏينداسين، پوء ڪٿي نالو لکائينداسين ته اتي اسان جو مان وڏائي ٿيندو، نالو ٿيندو. انهي ڪري اسان کي ائين ٿو لڳي ڀئي هتان جو ڦل وڏو آ. پر چئي ٿو گروء جي شيوا جهڙو ڦل آهي ئي ڪونه. گروء جي شيوا جو ڦل بي انت آ. چئي ٿو ڏسڻ ۾ ڀلي ننڍو لڳندو هجي. ڇو جو ڦل تيڏي مهل ئي ته نه ملي ويندو آ نه. ڪجهه به ڪم ڪبو آ. اسان جيئن پاپ ڪرم ڪندا آهيون ته تيڏي مهل ئي ٿوري ڀڳوان ڀوڳائيندو آ ته هينئر ڪيو اٿئي ته هينئر ئي ڀوڳ. تيڏي مهل ته نه ڀوڳيندا آهيون نه. ته هي به شيوا جو به ڦل ترت نه ملندو پر ملندو سائين. ان ڪري چئي ٿو ڏسڻ ۾ ڀلي ننڍو لڳندو هجي پر بي انت آ. ڪري ڏسون اسان خالي گروء جي شيوا. شيوا سان ڀاڳ ٺهندو آ. شيوا سان من نرمل ٿيندو آ. شيوا سان اها خبر پوندي آ ته هي سڀ پنهنجا آهن. هي پريوار جيڪو آ اهو پنهنجو آ. اهي شيوا مان ۽ ستسنگ مان سمجهه ملندي آ اسان کي. نه ته اسان خالي پنهنجي ڪٽنب کي پنجن ستن ماڻهن جو جيڪو آهي ان کي اسان پنهنجو پريوار ٿا سمجهون. پر اهو به پنهنجو ڪري ته رهون ڪونه ٿا انهي ۾ به. پريوار ۾ به ائين آ جيستائين اسان جي هلي ٿي منهنجو سڀ چوڻ مڃين ٿا ته منهنجا آهن. جي نٿا مڃين ته پوء اهي به ڪونه ٿا وڻن. هي جيڪو پريوار گروء ٺاهي ڏنو آهي نه ڏاڍو اسان کي سٺو ٺاهي ڏنو اٿائين. پنهنجو ڪري ڇڏيائون انهي کي بس. ڪنهن سان به وير نه رکون، ڪنهن سان ساڙ نه، ڪنهن جي نندا نه ڪيون، ڪنهن سان ڪروڌ نه ڪيون، ڪنهن سان ڪوڙ نه ڳالهايون، ڇو جو سڀ پنهنجا آهن. پنهنجو ڪري سمجهنداسين ته اسان اهي وڪار هٽائي سگهنداسين، ڪام، ڪروڌ، لوڀ، موهه، اهنڪار. نه ته ٻيا ٿا سمجهون ته پوء ٻيائي اچي ٿي وڃي. پوء ته اهو ٿئي ٿو، هن مون سان هيئن ڪيو، هيء مون سان هيئن هلي. پوء هڪ جا چار به ٻڌائينداسيس ۽ پوء به من هلندو. وري الائي گهڻن کي ته ٻڌائينداسين، هن مون کي هيئن چيائين، هن مون کي هيئن چيائين. پوء جيڪا ڪئي ڪمائي هجي اها ٻٽ. تنهن کان جيترو ٿئي نه سڀني سان مٺو وهنوار ڪيون، پريم جو وهنوار ڪيون ته پنهنجو من جو بچاء ٿئي. نه ته ڪروڌ ۾ جيڪو من اندر هلي ٿو نه، سواس به تڪڙا کڄن، من خراب ٿئي، اهو ته ٺاهڻ اچي ڪونه ٿو اسان کي من کي. ۽ جيستائين پاڻ نه ٺاهينداسين نه من کي ته ٻين جي چوڻ سان، ٻين جي ٺاهڻ سان نه ٺهندو اٿو. سنت ڪيڏو به سمجهائين. اها محنت پاڻ کي ڪرڻي پوندي آهي من ٺاهڻ لاء. ته من ستسنگ ته روز ٿو ٻڌين، پوء ائين ڇو ٿو هلين؟ اها ته پاڻ کي محنت ڪرڻي آهي نه. سنت ته ٻڌائيندا، رستو ڏيکاريندا، هلنداسين ته پاڻ به، نه هلنداسين ته پوء سنت ڇا ڪندا؟ هنن اسان تي اپار ڪرپا ڪئي آ، نام ڏئي اسان کي پنهنجو بڻائي ڇڏيو اٿن. اها گهٽ ڪرپا ڪانهي. ڪنهن ڀاڳن واري تي اها ڪرپا ٿيندي آهي. سڀني جو گرو ڪيل نه هوندؤ. سڀ ستسنگ تي نه اچي سگهنديون. هينئر گهڻئي اهڙيون هونديون جيڪي ٻاهر ڪي گهمڻ ويون هونديون، ڪي پڪچر تي ويون هونديون، ڪي ويٺيون هونديون، گهر ويٺيون هونديون ته ٻاهر هوٽل تي ويٺيون هوندؤ. جو هتي اهي ئي اچي سگهندا جنهن کي اهو گهرائي، جنهن تي اهو ڪرپا ڪري. ته اسان تي اپار ڪرپا هن جي ٿيل اهي جو روز اسان ستسنگ ٻڌڻ اچون ٿا. ته من کي ايترو ته سمجهايو نه من ٻڌي ته روز ٿو ته ڪجهه ته کڻ. روز اهي ٻه پنا ٻڌندا آهيون پر روز هڪ وچن کڻون. ته به سٺا ٿياسين. اهو پنهنجي من کي پاڻ سمجهائڻو آهي. خالي ائين ٻڌڻ سان من نه سمجهندو. سنتن جي سمجهائڻ سان خالي ائين نه سمجهندو. سنت ته ڏاڍو ٿا سمجهائين. ڏينهن رات پيا ٿا سمجهائين. پر جيڪو اسان کي ڪرڻو آهي اهو ته اسان کي ئي ڪرڻو آهي. روٽيء جي ٿالهي پئي هجي، ان جو خالي فوٽو ڪڍي رکون ۽ کائون، ان ۾ گهڻو فرق آ؟ آهي نه فرق؟ هي به ائين آ. اندر اسان کي اتارڻو آ ته پوء فائدا ئي فائدا آهن. ها. الاهي دفعا اهو مان ٻڌايو آ. ڏاڏي جن پهريون کنڊوا رهندا هئا. پوء هڪ مائي ٻاهران بمبئيء مان آئي. مائي به جهڙي تهڙي ڪونه هئي، گيانوان هئي. گيانوان گيانوانن کي ڳولي لهندا آهن. ته ڏاڏي جن وٽ آئي. ته چيس ٿي، سندري! مان ٻڌو آ ته تون ڀڄن ڳائيندي آن؟ چيس، ها. چيس، ٻڌاء ته سهين. ته ڏاڏي جن ڀڄن جي تڪ ٻڌائي. لڳي ميک تنهنجي، سمهڻ پوء ڇا جو؟ لڳي ميک تنهنجي. سمهڻ پوء ڇا جو، جاڳي شل جپيان مان، جاڳي شل جپيان مان، جاڳي شل جپيان مان، جاڳي شل جپيان مان، جيئڻ پوء ڇا جو، لڳي ميک تنهنجي. مائيء چيس، بس سندري بس، اها هڪ تڪ مان پڪي ڪيان، پنهنجي جيون ۾ اتاريان، وري ان تي هلان، پوء ٻيو ڀڄن پڇنديمانء، سڄو ڀڄن ڳائڻ جو ضرور ڪانهي. معنيٰ ڪهڙي هوندي اها مائي. اسان ته ڪيئي ڀڄن ڳائي ڀلي لوندڙيون سور ڪن پر انهي جو ارٿ ڇا آهي اها خبر ڪونه پوندي ته هي ڀڄن ڪيئن ٺاهيو اٿن. جيڪي انهي انوڀو مان گذريا هوندا آهن نه اهي ٺاهيندا آهن. هڪ هڪ تڪ ۾ ارٿ ڀريل هوندو آهي. اڳلا ڀڄن ٻڌندؤ ڏسندؤ سڀ ائين اٿو. ويراڳ وارا جهان پرارٿنا. هينئر ته مڙئي گانن تي ٺاهي ۽ بس. هينئر خالي ڪن رس ٿا ڏسن. طرز سٺي هجي، نچڻ ڳائڻ هجي. ڀلي اهو به کپي، ڇو جو خالي ستسنگ اسان جهڙا ٻڌنداسين نه ته اسان بور ٿي وينداسين، ڇو جو ايڏي سمجهه اسان کي ڪانهي اڃا، ايڏي اها بک ڪانهي ستسنگ جي، ايڏي تڙپ ڪانهي. ته وچ وچ ۾ اسان کي اهو ٿورو گهڻو کپي، ڀلي اهو به هجي. پر جيڪو ستسنگ ٻڌون ٿا انهي مان ڪجهه ته سمجهون ۽ کڻون نه. خالي ائين ٻڌي اسان ائين ڇنڊي هلي اٿي ٿا هلون. ائين نه ڪريون. ڀلي ٿورو ئي پر کڻون. ضروري ڪونهي اسان ٻه پنا پڙهنداسين ته ٻئي پنا اسان کي ياد رهجي ويندا. نه. ڀلي هڪ وچن ياد رهي پر اهو ياد ڪيون. اندر اتاريون. ڀائي ٻيلي جي ڪٿا ٻڌل اٿو نه ڀائي ٻيلو گرو هرگوبند صاحب گاديء تي ويٺل هئا ڇهين پاتشاهي. انهن وٽ هڪ سک ٿو اچي ڀائي ٻيلو نالو هوس ان جو. چيس ٿو بابا مون کي شيوا ۾ رکو. صاحب چونس ٿا ته ڪهڙي توکي شيوا ڏيون، توکي ڳائڻ ايندو اٿئي؟ چيس نه بابا مون کي ڳائڻ ته ڪونه ايندو آهي. چيس ڀلا وڄائڻ ايندو اٿئي؟ چيس نه بابا مون کي وڄائڻ به ڪونه ايندو آهي. چيس ڀلا پڙهڻ ايندو اٿئي؟ چيائينس بابا مون کي پڙهڻ به ڪونه ايندو آهي. چيس پوء ڇا توکي شيوا ڏيون؟ صاحبن جا سک ٻه ٽي ويٺا هئا، جيڪي شيوا ڪندا هئا، ڪي ڳائيندا، ڪي وڄائيندا، ڪي پڙهندا، ڪي چنور جهلائيندا. کلن ٿا اهي، ڀئي اچيس ڪجهه ڪونه ٿو ۽ آيو آ شيوا گهرڻ. ته ڀائي ٻيلو نه صاحبن کي چئي ٿو، بابا مون کي گهوڙن جي شيوا ڏاڍي سٺي ايندي آ ڪرڻ. صاحب ته خوش ٿي ويا، گهوڙن جا شوقين هئا، شڪار تي ويندا هئا گهوڙن تي چڙهي. چيس ائين گهوڙن جي شيوا سٺي ايندي اٿئي؟ چيس ها بابا مان گهوڙن جي شيوا ڏاڍي سٺي ڪندو آهيان. چيس چڱو اڄ کان تون گهوڙن جو طبيلو سنڀالجان. ٺيڪ آ. سکن کي چئي هن کي ڏيکاريو. هن کي گهوڙن جو طبيلو ڏيکارين. هن گهوڙن جي اهڙي شيوا ڪئي، پهريون ته سڄو طبيلو صاف ڪري ڇڏيائين ۽ گهوڙن کي روز سنان ڪرائي، روز سنڀرائي، روز ٻيو ٻيو گهوڙو صاحبن کي نوان سنج وجهي ۽ ڏئي. صاحب ته هن جي شيوا تي خوش پيا ٿين. ماڻهو گهوڙن جو طبيلو ڏسي خوش ٿي ويا، ڀئي هيڏي صفائي! صاحب جيڏي مهل گهوڙو کڻڻ اچن نه، پوء روز صاحبن کي چوندو، بابا هڪ وچن ٻڌائي وڃو. پوء صاحب روز هڪ وچن هن کي ٻڌائين. پوء اهو وچن ئي سڄو ڏينهن رٽي، جيڪو به وچن ٻڌائين. ڀئي اڄ ڪوڙ نه ڳالهائيندم، اڄ ڪروڌ نه ڪندم، اڄ نندا نه ڪندم. جيڪو به وچن صاحب ٻڌائينس نه، اهي سڄو ڏينهن رٽي. هڪڙي ڏينهن صاحب ڏاڍا تڪڙا. هي جو ايڏي شيوا پيو ڪري ته صاحبن جو هن تي ڏاڍو معنيٰ پيار وڌي ويو. جيڪي هو چار سک هئس نه صاحبن جا هئا جيڪي شيوا ڪندا هئا، اهي هن کي ڏسي پيا سڙندا هئا ته آيو به هاڻي آ، اچيس به ڪجهه ڪونه ٿو، نه ڳائڻ اچيس، نه وڄائڻ اچيس، نه پڙهڻ اچيس. ته به صاحب هن جي مٿان ٿا مرن. اسان ايڏن سالن کان شيوا ٿا ڪيون ته صاحب اسان کي پڇن به ڪونه ٿا. صاحب ته ڄاڻي ڄاڻڻهار دلين جا مالڪ هئا. هڪڙي ڏينهن تڪڙا هئا صاحب ڏاڍا وڃن پيا شڪار تي، ڏاڍي تڪڙ پيا ڪن. ڀائي ٻيلي کي چين، ڀائي ٻيلا جلدي گهوڙو ڪڍي ڏي اڄ اسان کي تڪڙو وڃڻو آهي. ته گهوڙو ڪڍي ڏنائينس. صاحبن کي مست سينگاري رکيو هئائين، سنج ٻنج نوان وجهي. صاحب جيئن چڙهيا گهوڙي تي ته ڀائي ٻيلو ٿو چئيس، بابا اڄوڪو وچن. ۽ صاحبن کي هئي تڪڙ ڏاڍي ته صاحب چونس ٿا، ڀائي ٻيلا تيرا وقت نه ڪوئي ويلا. ائين چئي ۽ هي ته گهوڙي تي چڙهي هلي ويا ۽ هن کي ائين لڳو ته هي صاحب مون کي وچن چئي ويا آهن. هي رٽڻ لڳو، ڀائي ٻيلا تيرا وقت نه ڪوئي ويلا، ڀائي ٻيلا تيرا وقت نه ڪوئي ويلا. صاحب جيڏي مهل آيا موٽيا سج لٿو ته هي ڌن ۾ لڳو پيو ڀائي ٻيلا تيرا وقت نه ڪوئي ويلا ڀائي ٻيلا تيرا وقت نه ڪوئي ويلا. صاحبن کان کل نڪري وئي. ڀائي ٻيلا هي ڇا ٿو ڪرين؟ چيس بابا تان اڄ وچن چئي ويا هئو نه اهو مان پڪو ٿو ڪيان. تان جيڪو چئي ويندا آهيو مان روز پڪو ڪندو آهيان. ته صاحب چيس ٿا ڀائي ٻيلا تون ڏاڍو ڀورڙو آن. مان اهو توکي وچن ڪونه ڏنو هو. چيس ته؟ چيس مان هوس اڄ ڏاڍو تڪڙو، تون پيو چئين وچن ٻڌاء، تڏهين مان چيمانء ڀائي ويلا تيرا وقت نه ڪوئي ويلا، نه وقت ٿو ڏسين نه ويل ٿو تون ڏسين، مان ايڏو تڪڙو آهيان تڏهين به چئين ٿو وچن چئو. چي ائين، مان ته ائين سمجهيو تان وچن ٻڌائي ويا آهيو. ۽ صاحبن جو پيار ته اڳو پوء هن تي وڌي ويو. ڇو جو چالاڪي چترائي اتي وڻندي ئي ڪونهي. ۽ هو چار سک جيڪي روز هن کي ڏسي سڙن. صاحب چون هاڻي هنن کي ڪيئن مان سمجهايان. جيستائين ڏيکاريندومان نه تيستائين هي نه سمجهندا. صاحبن هڪڙي ڏينهن انهن چئني کي سڏ ڪري ۽ چين بابا ڀنگ گهوٽيو. اڳي ڀنگ پيئندا هئا. ڀنگ گهوٽي ۽ کڻي آيا تيار ٿي ڀنگ. چيس بابا ڀنگ تيار آ. چيس بابا گهرڙيون ڪري اچو. هڪ ٻئي ڏي چارئي نهارين. هيڏي اسان محنت ڪري ۽ ڀنگ گهوٽي آ ته صاحب نه ڪو پاڻ ٿا پيئن نه ڪو اسان کي ٿا پيارين. چون ٿا گهرڙيون ڪري اچو. گهرڙيون ڪري آيا. وري ٻيو ڏينهن ٿيو، وري صاحبن چيس بابا ڀنگ گهوٽي اچو. وري هنن ڀنگ گهوٽي. آيا، بابا ڀنگ تيار آ. چيس بابا گهرڙيون ڪري اچو. هنن کي پيو لڳي ڏاڍو غصو. اسان هيڏي محنت ڪري اسان جا ڪلها ٿا سور ڪن، اڳي هن ڏنڊي ۽ ڪونڊي ۾ ڀنگ گهوٽيندا هئا. ته صاحب پاڻ پيئن تڏهن به اسان خوش ٿيون، وري پاڻ نه ٿا پيئن ته اسان کي چون پي ڇڏيو، ائين به نه ٿا ڪن. وري اهي گوريون ڪري آيا. وري ٽيون ڏينهن ٿيو، وري صاحبن چيس ته بابا ڀنگ گهوٽي اچو. وري گهوٽي آيا. آيا بابا ڀنگ تيار آ. چيس بابا گرڙيون ڪري اچو. گرڙيون ڪري آيا ته صاحبن پڇيس ته بابا نشو چڙهيو؟ ته انهن چئن مان ئي نه هڪ کي ايڏو غصو پيو اچي، غصو سڀني کي پيو اچي پر هڪ رهي نه سگهيو. چيس بابا ٽي ڏينهن ٿيا آهن اسان ايڏي محنت ڪري ڀنگ ٿا گهوٽيون، اسان جا ڪلها ٿا سور ڪن. ڀنگ گهوٽڻ ۾ ڪيڏي محنت ٿيندي آهي توهان کي به خبر اهي. ٽي ڏينهن ٿيا آهن ڀنگ گهوٽيون ٿا، هيڏي محنت ڪري ته نه ڪو توهان ٿا پيئو نه ڪو اسان کي پيئڻ جو ٿا چئو. روز چئو گرڙيون ڪري اچو، گرڙيون ڪري اچو. وري پڇو ڪيئن ٿا ته نشو چڙهيو؟ پيئون ته نشو چڙهي نه، گرڙين ڪرڻ سان نشو چڙهندو آ. صاحبن چيس، شانتي، شانتي ڪر. اهو توهان جي من جو سماڌان اٿو. چيس، ڇو اسان جي من جو سماڌان ڇا اهڙو؟ چيس، توهان کي من ۾ ٿيندو آ نه ته ڀائي ٻيلو هاڻي آيو آ ته صاحب ان کي پيار ٿا ڪن، اسان کي نٿا ڪن. ته هو جيڪو ٻڌي ٿو نه اهو پيئي ٿو. جيئن توهان چئو ٿا ڀنگ پيئڻ سان نشو چڙهندو آ، گرڙين ڪرڻ سان نه چڙهندو آ ته توهان جيڪو به ٻڌو ٿا نه اهو گرڙيون ٿا ڪري ڇڏيو. هڪ ڪن کان ٻڌي ٻئي کان ڪڍي ٿا ڇڏيو ته توهان کي اثر ٿئي ڪيئن؟ توهان اندر اتاريو ئي ڪونه ٿا ۽ هو جيڪو ٻڌي ٿو اهو اندر اتاري ٿو، اهو پيئي ٿو ڀنگ جا ڍڪ. ته هو سڄو ڏينهن نام جي نشي ۾ لڳو پيو آ. پوء هو سمجهي ٿا وڃن برابر آ اسان جيترو ڪيون ٿا ان کان گهڻو ته پنهنجو وڃائي ٿا ڇڏيون ٻين سان ساڙ وير ڪري. ته اسان به ائين آهيون ٻڌون سائين ٿا پر کڻون ڪون ٿا. کڻنداسين نه تڏهن اسان کي. فائدو پوندو. دوا پيئنداسي ته بخار لهندو نه، پيئنداسي نه ته ڪيئن لهندو؟ وري هڪ وجهن پيئندا آهيون ته چوندا آهيون اڃا ٽي وجهن ته پون نه پيٽ ۾ پوء فائدو پوندو. ته هي خالي ائين ٻڌڻ سان اسان بس ائين پار پهچي وينداسي ڇا؟ منزل تي پهچڻ لاء به پنڌ ڪرڻو پوندو آهي. اهو اسان ڪيون ڪونه ٿا. سڀ ڪجهه ڪندي هوندي به ائين سمجهه مون ڪجهه به نه ڪيو. سڀ ڪجهه ڪندي هوندي به ائين سمجهه مون ڪجهه به نه ڪيو. سڀ ڪندي هوندي به ائين سمجهڻو آ مان ڪجهه به نه ڪيو آ. معنيٰ پاڻ کي ڪجهه به نه ڄاڻائڻو آ. اهنڪار نه ڪرڻو آ ته مان هي ڪيو، مان هي ڪيو، مون کي هي به ايندو آ، هي به ايندو آ. مان گروء جي هيئن شيوا ڪندو آهيان، هيئن ڪندو آهيان. اهو ڪجهه به نه. I am nothing. پر اسان کي ائين I am something. مون جهڙو ڪوئي ماڻهو ئي ڪونهي. سڀ ڪجهه مان ئي آهيان. ته اهڙا ماڻهو اسان جهڙا پوء اتي درگاهه ۾ قبول نه پونداسين. جيڪو نمي نمي هلندو نه اهو هن در ۾ داخل ٿي سگهندو. جنهن ڌن، عزت ۽ ٻل جو جيترو گهڻو تياڳ ڪيو. جنهن ڌن، عزت ۽ ٻل جو جيترو گهڻو تياڳ ڪيو آهي، اهو اوترو وڌيڪ ڌنوان، عزتوان ۽ ٻلوان بڻندو. جيترو جنهن شيء جو جيڪو تياڳ ڪندو، ڌن جو تياڳ ڪندو ته ڌنوان بڻجندو، عزت جو تياڳ ڪندو ته عزت ملندس، ٻل جو تياڳ ڪندو ته ٻلوان. معنيٰ ڌن جو ڪو تياڳ ڪري معني ڦٽو نه ڪري ڇڏڻو آ، اهو شڀ ڪرمن ۾ لڳائڻو آ، موهه نه رکڻو آ ان ۾. عزت جي اڇا نه رکجي ته مان هتي ويس ته مون کي عزت ئي ڪونه ملي، نهارين ئي ڪونه. اها اندر جيڪا تمنا آهي نه اها نه هجي ۽ پنهنجو ٻاهريون ٻل ڏيکاري ٻين کي دٻائجي نه. پاڻ هارائي ڀلي اٿي اچجي. ڇڏ واد ۽ وواد کي، تون گرو مان تنهنجو چيلو. بس پاڻ کي هيٺ ڪيوسي ته ڳالهه ئي پوري نه. سنساري ماڻهو گهڻو ڪري تياڳ ۽ ويراڳ کي کل مشڪري ڪري سمجهندا آهن. هو اهو نه ٿا سمجهن ته موهه مايا ۾ ڦاسي آخر نتيجو ڪيترو خوفناڪ ۽ دکدائي ٿيندو آهي. سچي ڳالهه آهي. تياڳ ۽ تياڳ کي ۽ ٻيو ويراڳ کي مشڪري سمجهندا آهن سنساري ماڻهو، کل مشڪري. پر انهي ۾ جي اٽڪنداسي، ڦاسنداسي ته ڪيڏا اسان دکي ٿينداسي اها نٿي اسان کي خبر پئي ته پڇاڙيء ۾ ان جو انت ڪهڙو دکدائي ٿيندو. موهه ئي روئاريندو آهي نه، موهه ئي دکي ڪندو آهي نه. موهه نه هجي ته بس پوء پنهنجا ته ڪم اچن ٿا نه. پر اسان انهن مان ڏاڍيون اپيڪشائون ٿا رکون. پٽ پرڻائيندس ته نونهن ايندي، مون کي ڪوسو ڦلڪو هٿ ۾ ملندو، اٿندس ته چانهه جو ڪوپ ڪري ڏيندي. اهي اڇائون نه هجن نه ته اسان خوش آهيون، پر اسان ڪجهه وڌيڪ ئي ٿا رکون. پوء اهي نه پوريون ٿينديون. مان جيڪو ٻڌائيندي آهيان ته هڪ سنت ٻڌائي پيو ته اڇا اهڙي آهي جي پوري ٿيندي آهي ته لوڀ وڌندو آهي ۽ نه پوري ٿيندي آهي نه ته ڪروڌ وڌندو آهي. هڪ پوري ٿيندي ته اسان جون چار ٺهيون پيون هونديون ۽ نه پوري ٿيندي ته ڪروڌ. ڀڳوان اسان جي ٻڌي ڪانه ٿو. ٻين جا ڪم جلدي ٿا ٿين، منهنجا ٿين ڪانه ٿا. اهو پاڻ مان ڏوهه نه ڪڍنداسين ته اسان جي ڀاونا ۾ ڪمي هوندي يا اسان جي ڪرم ۾ دير هوندي. اهو نه ٿا سمجهون. ڪرم ته پنهنجو ڪيل آ. جيڪو جيڪو دک ٿو اچي يا سک ٿو ملي، جيڪو به آهي، پنهنجي ڪرمن سارون ٿو سڀ ملي. ڀڳوان وٽ ته پوري پورو نياء آ. اتي تيري ميري، چالاڪي، چترائي، اميري غريبي اتي آهي ڪونه. اتي سڀ هڪ جهڙا، ننڍا وڏا. جهڙو ڪرم ڪنداسين اهڙو ڀوڳينداسين. پر جيئن ان ڏينهن ٻڌايومانو ته ستسنگ ۾ اچڻ کان پوء اسان جي ڪرمن جو ٻوجهه هلڪو ٿو ٿي وڃي. سنت ڪيڏو جڳتين سان ٿا سمجهائين. ته ڪرم سنڀالي ڪيون اسان. ڀڳتيء جو مارڳ. ڀڳتيء جو مارڳ جيترو وڌيڪ سوکيم ۽ مٿاهينء وارو آهي، اوترو ئي وڌيڪ ڪرڻ جو خوف آهي. تنهنڪري هر پل ۾ خبردار رهو ۽ پڪي وشواس ۽ اٽل ارادي سان پنهنجي مقصد ڏانهن وڌندو هل. ڀڳتيء جو مارڳ مٿاهينء وارو ۽ خوفناڪ آ. مٿي جيترو چڙهنداسين نه ايترو اسان کي ڊپ وڌيڪ اهي. جيترو ٿئي نه اسان کي ان کان بچي ڪري هلڻو آ. بچي ڪري معنيٰ نمي نمي هلڻو آ. اهنڪار نه، اهنڪار ڪنداسين ته جهٽ اچي ڪري پونداسين، ته مٿاهينء کان جو هيٺ ڪرنداسين ته ڌڪ لڳندا نه، ته پوء اڳو پوء اسان ڪري پونداسين، اهنڪار ڪنداسين ته. اهنڪار وارو ماڻهو ڪيڏو به چوٽ چڙهيل هجي ته به آخر ڪرندو. ۽ هيٺ ويٺل ماڻهو جيڪو هوندو ان کي ڪرڻ جو ڊپ ڪونهي. ته جيترو ٿئي نه من کي نيوو ڪرڻو آ. من نيوا مت اوچي. سمجهه وڏي رکڻي آ ۽ من کي نمائڻو آ ته اسان ڪرئون نه. ڪري ته جهٽ پوندا آهيون، پوء سئين ٿيڻ ۾ ڪيڏو ٽائيم لڳندو آ. ستگرن کان بي مک ٿي ڪري جيڪو فقط سنساري ڀوڳن ۾ مست آهي ته اهو جم جي ڏنڊ کان ڪيئن بچي سگهندو؟ جيڪو سنساري ڀوڳن ۾ مست هجي ته اهو جم جي ڏنڊن کان بچي سگهندو ڇا؟ هي سنسار ۾ اسان ڇا جي لاء آيا آهيون اهو اسان کي من کي سمجهائڻو آهي ته من هن دنيا ۾ تون ڇو آيو آهين؟ ههڙو انمول مانش جنم توکي ڀڳوان ڇا جي لاء ڏنو آهي؟ خالي ڀوڳ ڀوڳڻ نه، ڀوڳي نه بڻج، يوگي بڻج. ستسنگ، شيوا ۽ سمرن اهي ٽي ڪم ڪرڻ اسان هتي آيا آهيون. اهو وري وري من کي ياد ڪرائڻو آهي ته اسان ڪري سگهنداسين ڪم. اسان ائين ٿا سمجهون بس کائڻ، پيئڻ، عيش عشرت، گهمڻ ڦرڻ ان لاء اسان کي مانش جنم مليو آهي. جيئن مان ٻڌائيندي آهيان ماتا جن چوندا هئا ته ڀلي کائو، پيئو، چوڙيو، ماڻيو سڀ ڪيو پر ٿوري ڀڳتي ڪيو. ٿوري ڀڳتي ڪندؤ نه ته اتي حساب نه وٺندؤ. نه ته اهي سٺيون ڊريسون جيڪي پايو ٿيون نه هيئن هٿ سان کڻي ڏيکاريندا هئا. اهي سٺيون ڊريسون جيڪي پايو ٿيون نه ان جو اتي حساب ڏيڻو پوندو. ۽ ڀڳتي ڪندؤ ته توهان کي ان ليکا ئي معاف اٿو. کائڻ پيئڻ کان ڪوئي نه ٿو جهلي. سڀ هي اسان جي لاء چوندا، هي دنيا ۾ شيون جيڪي ڏسو ٿيون نه سڀ توهان جي لاء آهن. انسانن لاء ٺاهيون اٿئي نه ڀڳوان جيڪي به شيون نڪتيون. اسان نيون شيون وٺي ۽ گاين کي کارائينداسين ڇا؟ اسان ئي کائينداسين. ڀلي کائو، سڀ ڪيو، پر گڏ گڏ ٿوري ڀڳتي ڪيو. ٿورو ٽائيم ڀڳوان کي ڏيون اسان، جنهن اسان کي اهڙو انمول مانش جنم ڏنو آهي. جتي به ويندين، ڪال نه ڇڏيندئي. ستگرو اڪال پرش آهن، انهن جي شبد سان جيئري ئي مرندين ته موت نه ماريندئي. جتي به وينداسين ڪال ته نه ڇڏيندو، جتي اسان جو موت لکيل هوندو اتي وٺڻ اچي ويندو. پر چئي ٿو ستگرو اڪال پرک آهن، ان جي شبد سان اسان جيئري ئي مرون نه ته پوء ڪال اسان کي ماري نه سگهندو. جيڪي ڪال جا ٿيندا آهن نه ڏنڊا، ڀؤ ٿيندو آهي ماڻهن کي، اهڙي ڀوائتي شڪل هوندي آهي ڪال جي جو ڏسي نه سگهون ته ستگرن جي شبد سان اسان پاڻ کي ماري ڇڏينداسين نه ته تيڏي مهل ڪال نه ايندو آهي، چوندا آهن پوء گرو وٺڻ ايندو آهي انهن کي، پنهنجن پيارن کي گرو پاڻ وٺڻ ايندو آهي. پوء انهن کي موت کان ڀؤ نه ٿيندو آهي. پر ياد رکڻو آهي موت هميشه ته مان سدائين هتي نه رهندم، آخر وڃڻو آهي اسان کي. اهو ياد رکنداسين ني ته اسان برن ڪرمن کان بچي وينداسين. اتهاس ساکي آهي. هر يگ ۾ سنسارين مهاپرشن سان وروڌ ڪيو آهي. ڇاڪاڻ ته مهاپرش جيون کي موهه مايا جي ٻنڌن کان ڇڏائين ٿا ۽ سنساري ماڻهو اهو سهي نه ٿا سگهن. اهو اتهاس ساکي آهي ته سنساري ماڻهو ۽ مهاپرش ٺهندا ڪونهن، ڇو جو مهاپرش جيڪي هوندا آهن، اهي جيون کي مايا جي ٻنڌن کان ڇڏائيندا آهن ۽ سنساري ماڻهو اهو ڏسي نه ٿا سگهن ته جيو مايا کان بچن، نام جپين، گروء ڏي وڃن، اهي سنساري ماڻهو نه ٿا سهي سگهن، ان ڪري سنتن سان به وروڌ ٿا ڪن. آد اصل کان سنت سچن سان جڳ جو جهيڙو ٿيندو آ. آد اصل کان سنت سچن سان جڳ جو جهيڙو ٿيندو آ. سور سک ڏيون ساجن ڏيئي. سور سک ڏيون ساجن ڏيئي. پريمين کي پرکيندو آ. پريمين کي پرکيندو آ. پريمين کي پرکيندو آ. پريمين کي پرکيندو آ. آد اصل کان سنت سچن جڳ جو جهيڙو ٿيندو آ. ميران موهن لاء مستاني. ميران موهن لاء مستاني. زهر ڪٽورو نانگ نشاني. زهر ڪٽورو نانگ نشاني. زهر ڪٽورو نانگ نشاني. زهر ڪٽورو نانگ نشاني. پريمي خوش ٿي پيئندو آ. جڳ جو جهيڙو ٿيندو آ. پريمي خوش ٿي پيئندو آ. جڳ جو جهيڙو ٿيندو آ. آڌ اصل کان سنت سجن سان. جڳ جو جهيڙو ٿيندو آ. آڌ اصل کان سنت سچن سان. جڳ جو جهيڙو ٿيندو آ. وري به مهاپرش ڌني آهن، جيڪي هر هڪ دک ۽ تڪليف کي شانتي ۽ سنتوش سان سهن ٿا. وري به مهاپرش ڌني آهن. ميران جيئن زهر جو ڪٽورو به پي وئي. نانگ به موڪليائينس، اهو به سر تي رکيائين. اهڙا ڌنيه آهن جو سڀ جيڪي سور سختيون اچن ٿا اهي شانتيء سان سهي ٿا وڃن. انهي مان اسان کي سبق سکڻو آ ته سنت سهن ٿا ته اسان ڪير آهيون؟ اسان کي ته ايڏو سهڻو به ڪانه ٿو پئي، جيڪو اڳي پريکشائون وٺندا هئا هينئر اهي ڪٿي آهن؟ هينئر ڪجهه ئي ڪونه ٿا پريکشا وٺن. هڪ سنت چئي پيو هينئر اڄ ڪلهه چيلو ڪنهن کي ٿيڻو ڪانهي، گرن جو گرو ٿي ويٺا آهن. ته اها سچي ڳالهه آهي. گرن کي به معنيٰ ڪوئي ڳالهه چون ٿا نه ته چئي ٿا ڏيون، هيء ڳالهه هيئن نه هيئن آهي، هيئن ٿيڻ کپي. ته گرن جا گرو ٿياسين نه. مهاپرشن جو هر هڪ کڻ جيون جي ڪلياڻ لاء گذرندو آهي. انهن جو هر هڪ کڻ جيون جي ڪلياڻ لاء گذرندو آهي. اهي ايندا ئي جيون جي ڪلياڻ ڪرڻ لاء آهن. سنت ٿئي سروور، تنهنجي ڪارڻ آيا تارڻ. اسان جهڙن مورک جيون کي تارڻ لاء هو ڌرتيء تي ايندا آهن. نه ته سنتن کي ڪوئي ضرور ڪانهي جو گرڀ جا سور سهن. هنن جا 21 ڪل تريل آهن. پر اسان جهڙن جيون جي ڪري هو اچن ٿا پاڻ کي ڪشٽ ڏئي ڪري ته من ڪو سڌري. جيئن جيئن روحاني ترقي ڪندو ويندين، تيئن تيئن ستگرو توکي وڌيڪ سهن شڪتي ڏيندا ويندا. ان سان تون هر قسم جي مشڪلاتن جو مقابلو ڪندين. جيئن جيئن روحاني ترقي ڪندا وينداسين، ايئن وڌيڪ اسان کي سهن شڪتي ملندي ته اسان سڀ ڏک تڪليفون جيڪي به اچن ٿيون دنيا ۾ ڪشٽ، اهي سهي وينداسين. پر روحاني ترقيء ۾ ته اسان لڳا پيا هجون نه، اهو پنڌ ته اسان جاري رکون نه، ائين هٿ ٻڌي ويهي ته نه رهون نه. محنت ڪندا اچون، اها ڪوشش چالو رکون. جيئن اڳتي وڌنداسين تيئن اسان کي ستگرو سهن شڪتي ڏيندا ويندا. جيتريون پريکشائون وٺندا ني ايتري اندران شڪتي به ڏيندا. جيئن ڪنڀر دلو ٺاهيندو آ ته مٿان ڌڪ هڻندو آ پر اندران هٿ هوندو اٿس. ستگرن جو به اسان جي مٿان ائين اندران هٿ هوندو آ. ٻاهر ڀلي سختي ڪن پر ائين ڪرڻ نه ڏيندا آهن. ڀڳتي مارڳ ۾ وڌيڪ مضبوطيء سان اڳتي وڌندو ويندو آهي. پوء ڀڳتي مارڳ ۾ مضبوطيء سان وڌندا وينداسين. سهن شڪتي جيئن ايندي ويندي، تيئن وڌيڪ مضبوطي اسان ۾ اچي ويندي. پوء اڳتي وڌنداسين، پوء منزل تي پهچي وينداسين. جيستائين تون ستگرن جي چرن شرن اختيار ڪانه ڪئي آهي، تيستائين هڪ ساڌارڻ ماڻهوء وانگر تو ۾ ساڌارڻ شڪتي هئي، پر هاڻي وڏي شڪتيء سان وڏو ڪم ڪري رهيو آهين. اها شڪتي، اها ٻڌي ڪنهن ڏنئي؟ صاف ظاهر آهي، ستگرن جي شڪتيء سان ئي اهي وڏا ڪم ٿي رهيا آهن. سچي ڳالهه آهي نه، جيستائين انهن جي شرڻ نه ورتي هئي، تيستائين اسان عام ماڻهو هئاسين، تيستائين ساڌارڻ شڪتي هئي اسان ۾. پر هن جي شرن اچڻ کان پوء اسان ۾ اپار شڪتي اچي وئي آهي. هي وڏا وڏا جيڪي ڪم ڪيون ٿا، اهي ڪنهن جي شڪتيء سان ٿا ٿين؟ اهو من کي سمجهائڻو آهي ته من هي تنهنجي شڪتيء سان نه ٿا ٿين، هي انهي جي شڪتي آهي، تڏهن اسان ڪري ٿا سگهون. ان جي شرن ۾ ايڏي طاقت آهي. گروء جي شرڻ ۾. پر اسان پهريون نه ٻيا آسرا ڳوليندا آهيون دنيا جا، جيڪي آهن به ڪوڙا. خبر آهي ته دنيا وٽان ڪجهه ملندو ڪونه. دنيا اهو سهي ڪونه سگهندي ته اسان مٿي ڪيئن چڙهون. ڪنهن کان به پڇنداسين نه ته اهي. هيٺ ڪيرڻ جو ٻڌائيندا. چيائين دنيا سڄي سوارٿي آ. ته هن جي شرن ۾ ويهون ته اسان مٿي چڙهي سگهون. هن جو هٿ اسان کي کپي. تيستائين اسان جو چارو ڪونهي. ڪجهه به نه ڪري سگهنداسين. انهن جو احسان مڃ ۽ ٿورائتو رهه. انهن جو احسان مڃون گروء جو ۽ ٿورائتو رهون. ٿورو ته ان جو لاهي ئي ڪونه سگهنداسين. ايڏا اسان جي مٿان ان قرب ڪيا آهن. هڪ به ٿورو لاهي نه سگهنداسين. ست جنم وٺون نه ته به گروء جو ٿورو لاهي نه سگهنداسين. پر چئي ٿو ٿورائتو تون رهو ته سهي ان جا احسان ته مڃيندو اچ، شڪرانا ته ڳائيندو اچ. بيعزتي، اڃ، بک سهڻ، ننڊ گهٽ ڪرڻ، سنساري رس ڦڪا لڳڻ، اهي سڀ ڳالهيون تنهنجي پهرين سڀاء کان ابتڙ آهن. اهي ستگرن تنهنجي من جي ڪانٽي کي ڦيري ڀڳتي مارڳ ۾ مضبوط ڪيو آهي. اهو ستسنگ ٻڌڻ کان پوء اهي فرق اچي ويندا آهن پاڻ ۾. ڪوئي بي عزتي ڪري ته اهو سهي وڃون، سنساري رس جيڪي آهن اهي ڦڪا لڳن، نام جو رس اسان کي مٺو لڳي. ستسنگ جون ڳالهيون وڻن، گروء جون ڳالهيون وڻن، دنيا جي ڳالهين مان مزو نه اچي ته اهي ڳالهيون سڀ گروء جي شرڻ ۾ اچڻ کان پوء ۽ ستسنگ ٻڌڻ کان پوء اهي اسان ۾ سڀ ڳالهيون اينديون آهن. ستگرو اسان جي من جو ڪانٽو ڦيري ڇڏيندا آهن ته اهڙا ڪم ڪير گروء کان سواء ڪير ڪري سگهندو ڇا؟ پوء به اسان گروء کي نه مڃيون ته حيف هجي نه اسان کي. اهو انساني چولي تي اسان داغ ٿا لڳايون. پوء اتي پاس ڪونه پونداسين. اهي ميري چادر کڻي هلنداسين ته اڇا اجرا ٿي اتي هلون. بول ستگر ديو ڀڳوان ڪي جئ. شل پيري پنهنجو ڪن او الا شل پيري پنهنجو ڪن. منهنجي ڏوهن ڏي نه ڏسن، منهنجي ڏوهن ڏي نه ڏسن، شل پيري پنهنجو ڪن او الا شل پيري پنهنجو ڪن. ذات ٻڌايان ڪهڙي مان پنهنجي ذات ٻڌايان ڪهڙي مان پنهنجي آئون ته انهن جي جهڙي تهڙي آئون ته انهن جي جهڙي تهڙي ديدار ڏڏن او الا ديدار ڏڏن شل پري پنهنجو ڪن او الا شل پري پنهنجو ڪن. منهنجي ڏوهن ڏي نه ڏسن، منهنجي ڏوهن ڏي نه ڏسن، شل پري پنهنجو ڪن او الا شل پري پنهنجو ڪن. نظر ڪندا هڪ ڏينهن در تي، نظر ڪندا هڪ ڏينهن در تي، ويٺڙي آهيان تن جي مدر تي، ويٺڙي آهيان. پهرين پنهنجو ڪن. روچل ڪهڙي ڪمي اگهرن وٽ، داسي ڪهڙي ڪمي اگهرن وٽ، ڪين ڪي گهرندا هو ڪنهن کي گهٽ، ڪين ڪي گهرندا هو ڪنهن کي گهٽ، فضل سان پرجن او الا، فضل سان پرجن، شل پرين پنهنجو ڪن او الا، شل پرين پنهنجو ڪن. منهنجي ڏوهن کي نه ڏسن، منهنجي ڏوهن کي نه ڏسن، شل پرين پنهنجو ڪن او الا، شل پرين پنهنجو ڪن. سائين لالا راج جي آ رحمت اپار، غم نه رهيو مان ته هر دم بهار، ڏاڍو گرو گياني آ منهنجو شاهن شاهه، مهرباني آ منهنجو شاهن شاهه. سائين لالا راج جي آ رحمت اپار، غم نه رهيو مان ته هر دم بهار، ڏاڍو گرو گياني آ منهنجو شاهن شاهه، ڪندو مهرباني آ منهنجو شاهن شاهه. اتي رکيو جڏهن مون من رحمت جو هٿڙو گهمايو. اتي رکيو جڏهن مون سائين رحمت جو هٿڙو گهمايو. ان ڏٺائين ڏٺايون مون کي صابر ڪري سان لڳايو. ان ڏٺائين ڏٺايون مون کي صابر ڪري سان لڳايو. او بخشي ٿو اوگڻ مون، بخشي ٿو اوگڻ مون، ڏاڍو مهرباني آ منهنجو شاهن شاهه، او ڏاڍو مهرباني آ منهنجو شاهن شاهه. او سائين لالا راج جي آ رحمت اپار، غم نه رهيو مان ته هردم بهار، ڏاڍو گرو گياني آ منهنجو شاهن شاهه، ڪندو مهرباني آ منهنجو شاهن شاهه. هر خوشي جهان ۾ مان ته ستگر جي رحمت سان پاتي. هر خوشي جهان ۾ مان ته ستگر جي رحمت سان پاتي. نه رهيو فڪر ڪو مٽي چنتا وئي ڳڻتي ساري. نه رهيو فڪر ڪو مٽي چنتا وئي ڳڻتي ساري. دک سارا دور ٿيا، منهنجا غم سارا دور ٿيا، ڪندو مهرباني آ منهنجو شاهن شاهه، ڪندو مهرباني آ منهنجو شاهن شاهه. او سائين لالا راج جي آ رحمت اپار، غم نه رهيو مان ته هردم بهار، ڏاڍو گرو گياني آ منهنجو شاهن شاهه، او ڪندو مهرباني آ منهنجو شاهن شاهه. گهڻي رهي انوکي هن پل. پرديسي پريتم سان ياري بڻي رهي انوکي هن پرديسي پريتم سان ياري او سي رام بساڻي سائين اهڙي ڪا سرتي پياري سي رام بساڻي سائين اهڙي ڪا سرتي پياري او ستگر ئي راکو آ منهنجو بابل ئي راکو آ ڏاڍو سجداني آ منهنجو شاهن شاهه او ڏاڍو مهرباني آ منهنجو شاهن شاهه او سائين والا راڄ جي آ رحمت اپار ڪم نه رهيو مت هردم بهار ڏاڍو گرو گياني آ منهنجو شاهن شاهه ڏاڍو مهرباني آ منهنجو شاهن.